تساں سائیں، اے موبائل شوبائل تے کم۔ آؤ سائیں، سݨاؤ سائیں۔ السلام علیکم، فجر فجر the time ہے، ہالے ہتھ منہ ہݨ۔ السلام علیکم دوستو، اڄ دی ویڈیو ٻہوں ہی مزیدار تھیوݨ والی ہے۔ اڄ تہاکوں اساں اپݨے فصلاں دے بارے اور ایں دے بارے ݙکھیسوں۔ اڄ کجھ فصلیں اساں کھاس رہݨی ہے اور ہک جاہ تے کݨک کوں اساں پاݨی لیندے پئے سے اور سارا تہاکوں ویڈیو ݙکھیندے ہیں۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں جئیں جئیں سبسکرائب نہیں کیتا، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ اڄ دی ٻہوں ہی مزیدار ویڈیو تھیوݨ والی ہے، ویڈیو اینڈ تاݨی ضرور۔ دے بعد اڄ سورج نکتھا کھڑے۔ اڄ ٻہوں مزیدار سورج ہے، ݙیکھ سامݨے بدل ودے تے ہن، اڳیں والا ایہو کائنی۔ جیویں ایں ٹائم میں ہݨ روڈ دے اُتے آیا وداں، موٹر سائیکل والا کے سرے والا گھروں نہ نکلدے۔ او کیوں جو چکڑ نال اونویں ایہو تے کھڑن۔ اڄ کوئی دھپ لڳسی تے وت موٹر سائیکل ہی نکلسن۔ اڄ سورج نکتھا کھڑے، تقریباً ٹائم 8 دا، 8:30 تھیندے پئن۔ تے اساں آکھے چلو بارشاں جو ہن، کݨکیں اپݨیاں کوں چکر لا گھنوں۔ چلو میں آکھے جیویں وی چکر لیندے ہیں، دوستیں کوں نال ݙکھیندے ڄلوں۔ اے سائیڈ ہݨ اساں او سامݨے ٻیا اڳوں بھائیوال ٻیٹھے۔ اے سامݨے، اے سامݨے والا۔ او سائیں اوندے کول ویندے سے، پتہ کریندے سے۔ او ہݨ میرے فون کیتے پیا کہ یار آ نکل آ، کݨک ݙیکھوں کیا بݨیا ودے۔ میں آکھیا چلو آندا پیاں۔ ولا موٹر سائیکل میں سٹارٹ کریندا رہیا، موٹر سائیکل نکلدا نہیں، اتھوں چکڑ ہئی ٻہوں ولا۔ بس اتھاں روڈ تے ہݨ پیدل بر کیتی ویسی پاݨی۔ ہاں، اے ہاں۔ پرلے کیارے دا پرتے کڈھݨی، ہک کیارے دا اساں بندہ وچ کرݨی۔ آخر او اتنے۔ او یار، او اتھاں ایں گٹی کوں کپوں، پروں گٹی ݙیوں۔ ہک تاں ولا فون توں مارس، آپے آ ونڄے نا۔ آپے آوے، آؤں کو دے جو۔ ہاں دوستو، اے تہاکوں میں نظام ݙکھیندا پیا ہامی۔ ایں چیز اچ انہیں سرے اتوں ٻئے یہ ہن، بھیوال ہن، انہیں لائے پاݨی اپݨی کݨک کوں۔ انہیں اپݨی کݨک کوں پاݨی لائے، ولا ݙو ݙینہہ لتھی بارش، پاݨی تھئے زیادہ۔ پاݨی جوں ہی زیادہ تھئے، اے انہیں دا کیارا فل بھریج ڳئی اچ کݨک آئی۔ او پرتیں ٻنا پئے سامݨے اے۔ اے فل ہی کیارا انہیں دا بھریا کھڑے۔ حال the phone کیتی پئن، بھئی پاݨی کڈھݨ ݙیو ہیٹھ تے، اے ہیٹھوں ساری کݨک اے۔ اے آندی پئی انہاں ککریاں دا ٻنا، ایݙو اے ٻنا آندی پئی اے، ایویں تے ایویں اے اتوں تے، او اتوں تے ٻہوں زیادہ ویندی پئی اے، کوٹھی کے پرتیں، او ݙوں پاسے نال اے ساری، اے سارا ٹھینکے تے چاتی پیسے۔ سری ہݨ اے صرف فون کیتی پئی بھئی سائیڈ او پاݨی کڈھݨ ݙیو۔ پاݨی ہݨ کڈھݨ ݙیو، سری بھر تھیندی، اتنا پاݨی کھڑے تھئے، اگر اساں اپݨی کݨک تاں چھڑیندے ہیں، ساری کݨک کی ڳلدی ہے۔ ہݨ او صلاح کریندے ٻیٹھے سے بھئی کیا کروں، کیویں انہاں دا فون کریندا ٻیٹھے، فون پتہ نہیں چیندے نہیں پئے۔ اساں کہیا اگر او آ ونڄن نا ولا اساں اپݨے ایں کیارے توں پاݨی چھوڑوں، اے کیارا وݙا کیارا ہے، چلو ایں کیارے توں کجھ اݙے تے کجھ او پرلی کݨک آلے اݙے پرتے چھوڑن پاݨی، وت گزارا۔ اتھاں فون کریندے رہے سے انہیں دو، انہیں حال تاں ساری فون چاتی نہیں۔ اساں کہ چلو جی چھٹ ڳئے بس، کیوں پاݨی کڈھوں تے کیا کشے کروں، کیوں جو پاݨی انہاں دا ٻہوں زیادہ کھڑے، اگر اساں اپݨی کݨک توں کڈھدے ساری کݨک کوں ٻہوں بلا ہی نقصان آوے۔ انہاں دو فون کریندے سے، انہیں فون چاتی نہیں۔ ہݨ ولا اساں آ ڳئے سے اپݨے ٻئے رقبے تے، ایندی کݨک ݙیہدے سے۔ اڄ ہݨ ایکوں سپرے وی مارݨی ہے، تے سپرے پہلو اساں ایں رقبے دی کݨک وہائی ہئی، اے صرف 1.5 کلہ، 1.5 کلہ دی اساں کݨک ساریاں کولوں پہلو وہائی ہئی۔ اے کݨک ہے ایندی، ایندی کݨک ماشاءاللہ ٻہوں اچھی کݨک ہے، کجا شجا تے تھیا پیس، کݨک بہرحال بہترین ہے۔ اے ویندی پئی او تک، اے پلاٹ آندا پئے پار، ایݙو او ٻنا ہے، تو ݙو ویندی پئی۔ چلو تو میں ایندا سارا ایہو کروانا۔ ایں چ ہݨ سپرے مارݨی ہے، پہلو سپرے مریندے سے، ولا بارشاں نال پاݨی دی تھی چھٹی ڳئی ہے۔ پہلو پاݨی لاوݨے ہن، پاݨی جیڑھی چیز اوکھے او تے ختم تھی ڳئے۔ ہݨ انہیں کھادوں ݙے کے، سپریاں مار کے، ولا آخر تے ہݨ تو بندی وی آ ڳئی ہے، سارے علاقے تے بندی آ ویندی رہندی ہے۔ تے ہݨ نہر ہی بند تھیوݨ والی، بس ݙو ترے ݙینہہ ہن۔ پاݨی تے سائیں کݨکاں کوں لائیندے۔ اکھیاں تیݙے راہ وے ماہیا ول وطن۔ اے فائدہ ہے، نال پکا کھالا، ایݙے چھوڑے کݨک ہے، ایݙو اے نال پکا کھالا ہے، ایندے پاݨی دی بالکل ہی فائدہ نہیں۔ اچھا، ہݨ تہاکوں میں ٻیا اپݨا رقبہ ݙکھیندا پیا، جتھاں اساں ہݨ سورج مکھی وہائی ہے۔ تقریباً پنجویں ݙینہوار ہے، لیبر لا ڳئی ہے سورج مکھی کوں۔ تو بھلا اڄ حال سورج مکھی the rate تے فل مہانگا تھی ڳئے، 2 کلو 7000 روپے دے۔ بیجا تے فل مہانگا ہے، اڳوں اللہ پاک رنگ لیسی۔ اے تقریباً اساں او موٹر سائیکل والا سݙ کھاد چاتی ودے، سݙ مریندا ودے۔ او سامݨے روڈ ہے نال۔ اچھا، تہاکوں میں ہݨ اے رقبہ اپݨا ایݙو سورج مکھی والا ݙکھاواں۔ اے 12 کلے سورج مکھی ہے۔ اتھ ویریں پتہ نہیں، اساں پہلی دفعہ سورج مکھی وہائی ہے۔ سورج مکھی جوں ہی اساں وہائی ہے تے اتوں لڳی ہے بارش۔ اے تے بھریا، حال تے پاݨی نال بھریا کھڑے۔ پاݨی اچ ٻہوں نقصان آندے سورج مکھی کوں۔ حال تے ڄمی کائنی، بھاویں پہلے کولوں اینکوں نقصان آ ونڄے۔ اے رقبہ ہے سارا سورج مکھی دا۔ اے پار ویندا پئے۔ پتہ کائنی، اے پہلی دفعہ اساں فصل وہیندے پئے سے سورج مکھی والا۔ اللہ خیر کرے، پتہ نہیں کیویں تھیندی ہے تے کیویں نہیں۔ ہݨ ایں دفعہ ذرا اساں پاݨی لائے نا، پاݨی پہلے تو اپݨے حساب دا لائے سے، ولا بارش جو لتھی حال اے کھیلاں شیلاں بھریاں کھڑیاں نس۔ اللہ پاک آپے رنگ لیسی، جیویں تھیسی۔ اے رقبہ 12 کلے وت، او سامݨے اوں چنڈ تے گھاہ واہی پئے سے۔ ایݙو اے ٻیا اے گھاہ ہے سارا سامݨے والا۔ نال مین روڈ ہے۔ یخ پاݨی ہے۔ نہر دا ٹھڈا یخ پاݨی ہے یار۔ اے نال کھالا ہے، او پکا کھالا۔ اے سارا گھاہ پئے تھیا۔ اے ٻیا کݨک نے سارے کولوں پہلے اس جیڑھے سامݨے نال ایݙو اے یار پئن۔ اے ساری کݨک دے نال پئن۔ نقصان ویسے کݨک ساری دا اے ٻہوں کریندن۔ اللہ پاک رنگ لیسی۔ ہݨ ویندے پئے سے اپݨے کھوکھے تے، موبائل ڄاݨے تے موبائل دا کم ڄاݨے۔ دے علاقے دے وچ فصل تھی آون، ساول تھی آوے تے کیݙا مزہ آندے ݙیکھ کے وی ماحول۔ ایݙے ݙیکھو، جیلے ایویں ایہو موسم کوئی ایہو جیویں آندا، جیلے کوئی فصل ہی نہیں ہوندا، علاقہ ہی ویران لڳدے۔ ایݙے ݙیکھو، جیلے علاقے دے وچ ساول اے سرمی ہے، کیݙا ہݨ خوبصورت ماحول لڳدا پئے۔ ہر چیز اپݨے ایں نال ہی چنڳی لڳدی ہے۔ تیݙی راہ تکیندے ڳل ڳئی جوانی، تیݙی راہ۔ تہاکوں ثقلین ہر روز ایں چیز دا ماحول ݙکھیندا ہوسی۔ اڄ میں تہاکوں ݙکھیندا ثقلین ہوݨ دا ماحول۔ ہک منٹ چپ رہو بھائی، اے کھوکھے تے چکراں تے ٻیٹھن، کھڑ میں پڄ ڳیاں۔ اپݨی محفل لائی ٻیٹھے، میں پورا پتے، ݙو ترے کٹھے تھئے ٻیٹھے۔ آؤ سائیں۔ اے وت کہندا بکسے آئے پن سائیں۔ عبدالستار، عبدالستار۔ تونسہ شریف کہندا ہے؟ تساں سائیں؟ اے موبائل شوبائل تے کم۔ آؤ سائیں۔ سݨاؤ سائیں۔ ٹھیک ٹھاک؟ خیریت ہے؟ سݨاؤ سائیں۔ کتھاں ڳئے ہو خیر نال؟ اساں چکر لاوݨ ڳئے سے کݨکیں کوں۔ سیٹھ صاحب، سیٹھ بابا، سیٹھ ہن، سیٹھ۔ سݨاؤ سائیں۔ نہیں، پاݨی شاݨی دا حال ہے، بارشاں پاݨی کݙوں منگدے ہن۔ ماشاءاللہ، اڄ بھائی وی مزیدار ویڈیو بݨائی۔ اگر میرے بھائی دی ویڈیو اچھی لڳی، ساݙے چینل کوں ضروری لازمی سبسکرائب کرݨے تے کمنٹ جواب ضرور ݙیوݨے ویڈیو کیویں لڳی ہے۔ تے ویڈیو دی تھئی اینڈ کریندے پئے ہیں۔ تے انشاءاللہ اے ویڈیو تہاݙے کول شامی پہنچسی 8 وڄے۔ تساں جیڑھے جیڑھے ویور ݙیہدے پئے وے، بائے بائے، گڈ بائے، ہائے اپݨا گڈ بائے، اللہ حافظ۔ سلام۔